سي لي زيسبي شيميك هي لا كروماتوغرافي كيفاش نفرقوا ولا نشوفوا المكونات ديال واحد الماده. لا كروماتوغرافي كنحطوا هذاك اون فوي دو سيليس ونمارش فواحد لا كوف ياك رومبلي دان نيليون اي بي كنحطوا لي زيشانتيون ديالنا في هذاك لا لين دو ديبار كنسدو لا كوف مزيان و ابري كتكون هذيك ميغراسيون ديال لي زيشانتيون سور لا فوي دو سيليس. ابري كنحلو لا كوف وكناخدو ديك لا فوي ولا سيش ولا كنحطوها في امبريسور ديال الترا فيولي كيكون عندنا اون تاش دي تاش كندير لهم بلو كرايون لي سيركل داكوغ. ابري كنشوفو ليشانتيون ديالنا اللي حطينا سور لا لين افيك لي زوتر ريفيرونس deux tâches في le même niveau, c'est-à-dire que il s'agit de la même du même espèce chimique. C'est clair, Sad? Bonsoir, Mourchid. Donc j'étais en train d'expliquer les espèces chimiques. Donc on a fait, je pense, assez d'exercices. Je fais le pamplemousse. Bonsoir, Mohamed Ahmar. Donc on vous attend les autres pour commencer déjà. Vous étiez plus que de 6 normalement. مرشد ومحمد درتوا الحركة والسرعة mouvement et vitesse. Très bien. Donc شفتوا الأنواع ديال السرعة اللحظية السرعة la vitesse instantanée. D'accord. Donc هذه la leçon اللي تجي après si vous continuez il مشيتو في la mécanique. Donc نمر les forces gravitation. تشوفوا les mouvements et vitesse. Mais ça n'empêche, donc prenez des notes pour une fois pour toutes. Donc, quand on parle de mouvement et vitesse, on va imaginer la situation de le train, la situation fameuse. À chaque fois qu'on fait le train, parfois, donc je connais qui est par rapport à l'autre. Est-ce que je me déplace par rapport au train ou bien c'est le train qui se déplace par rapport à moi? Et par quoi? Comment savoir? Comment différencier entre les deux? Donc la situation problème qu'on a, c'est durant un voyage en train, un voyageur assis est-il en mouvement ou là immobile? À votre avis? La personne A ou bien la personne B? Est-ce qu'ils sont en mouvement ou là immobiles? Voilà, c'est la bonne réponse, c'est celle de Mourchid. Donc c'est par rapport à quoi? C'est la bonne réponse. D'accord? Donc أي حاجة يمكن لها تكون موبيل ولا immobile ولكن خاصنا نعرفوا par rapport à quoi. Par exemple, le B et le A par rapport à quelqu'un qui chauffe من l'extérieur, c'est mobile, c'est كيتحركوا. ولكن A et B, est-ce que B mobile par rapport à A? Est-ce que B, la femme B, elle est mobile par rapport à A? Non, donc l'ouahd il est assis sur la chaise dialogue, donc ils sont immobiles et sont fixes sur la chaise, donc ils sont immobiles l'une ou l'un par rapport à l'autre, une personne par rapport à l'autre, d'accord? Donc quand on parle de mouvement, khasna par rapport à quoi? C'est-à-dire khasna un référentiel. Donc le bilan, ce qu'on a fait, les deux, donc il peut être au mouvement comme il peut être immobile. Donc, toujours il a précédé une phrase à 7, parce que B en mouvement par rapport à quoi? Toujours par rapport à quoi? Et donc, quel repère? Bref, le bilan en mouvement à A, non? B en mouvement à A, non? B et A, ce sont deux personnes assises sur le train. Donc, ce sont des assises. Si B regarde A, moi je kibelle en mouvement, kibelle assis. D'accord? Donc, c'est immobile. Donc ما يمكنش بي و ا كيكون بجوجهم جالسين واحد كيشوف في الاخر ما غاديش يشوفو كيتحرك ولكن الا هضرنا على ا و بي سي بجوجهم اون موفمون بارابور ا سي لا بيرسون اون اكسترن داكور
Aussi, les personnes A et B sont en mouvement par rapport à C. Au C, il est immobile, alors qu'il est immobile. D'accord? Donc, cela dépend du point de vue qui m'a calmoché. Donc, il s'agit du point de vue de l'observateur. Pour un autre voyageur assis, il est immobile. Pour un promeneur qui voit passer le train, il est en mouvement. D'accord? Donc, l'état d'un objet est décrit par rapport à un autre objet. Donc, par rapport à quoi? C'est la fameuse phrase qu'il a dit Morchid. Par rapport à quoi? Par rapport à un autre objet de référence qu'est-ce. Parfois, quand on ouvre un train, et à côté, il passe un autre train. On ne sait pas lequel est en mouvement. Comment savoir ça? كيفاش نحيدو هذوك الشك ولا كنديرو اليقين باننا on est en mouvement ولا c'est l'autre train qui est en mouvement? Qu'est-ce qu'on regarde? Ça vous arrive normalement. Donc qu'est-ce qu'on regarde? Un corps référentiel, oui. Donc si je suis assise sur un train, à certains moments il y a un train qui passe à côté. Je ne sais pas lequel se déplace. خاصني نشوف شي حاجة à l'externe qui est fixe. Par exemple, je me déplace chez une fenêtre qui est à côté de moi, je vise واحد l'arbre ou là un poteau ou là une voiture اللي stable. Donc si je suis assise وكنشوف la fenêtre بان راه la fenêtre ما كتبدلش l'image في la fenêtre كاينه واحد le point de référence اللي خساريته بعيد نشوف فيه. Donc الا ما كانش كيتبدل دونك انا ما كنتبدلش دونك اوتوماتيكمون لو تخا اللي راكبه فيه ما كيتحركش. C'est clair? C'est comme ça qu'on connaît واش حنايا en mouvement ou là. Si on est en deux trains. C'est clair pour tout le monde. Donc on choisit un référence les barra externe et je le vois. Si on garde même image d'après la fenêtre, donc on n'est pas en mouvement. Ici on change d'image, donc on ne peut pas garder l'œil sur une certaine ou un seul objectif. De ce point-là, on est en mouvement. Donc toujours mouvement et mobile, c'est par rapport à quoi? Et ce quoi, c'est une référence. C'est clair en français que je vais faire le pour que je dire la traduction. Là c'est bon. C'est bon, on fait comme ça? Oui, c'est bon. Oulad Yed? فهمتي هادشي اللي قلنا ولا je peux expliquer en arabe, c'est pas grave. فهمت؟ Donc arrête من إلا ما فهمتيش je peux te réexpliquer. Ça fait قولها لي à chaque fois. Donc là j'essaie d'expliquer en français, en arabe, en darija. L'essentiel c'est que de comprendre. Ça fait والعلاقات في الفيزيك يبقاو هما en français en arabe c'est la même chose. Donc arrêtez-moi s'il vous plaît, s'il y a un slide à répéter ou à expliquer. Donc c'est quoi le référentiel اللي قلنا؟ c'est هو المرجع. Donc c'est quoi? C'est تعريف ديال المرجع est solide ou un ensemble de solides par rapport auquel le mouvement est étudié. Donc هو واحد الجسم صلب ولا مجموعة من الأجسام صلبة اللي كتكون فيكس وكنخدموا عليها لو ريفيرونسيال ديالنا. Dans la vie في الحياة اليومية, dans la vie quotidienne ou la courante, le référentiel qui nous permet de décrire un mouvement est généralement le sol. Donc باش كنعرفوا واش حنايا اون موفمون ولا لا كنشوفوا في الارض. اذا كانت الارض كتحرك دونك يعني موفمون، اذا كنا ستابل دونك سي لو ريفيرونسيال لي كونو في لا في كوتيديان هو الارض. Et s'appelle un référentiel terrestre. مرجع أرضي. D'accord? L'étude d'un système nous imposait de déterminer un repère d'espace et un repère de temps. دابا une fois اختارينا المرجع ولا la référence خاصنا في هذيك la référence يكونوا deux axes الافاصيل والاراتيب. واحد غادي نسميو un repère d'espace et un autre un repère de temps. Donc toujours si on fait un mouvement, c'est-à-dire on consomme du temps. D'accord? C'est-à-dire le temps qui change. Si j'étais à A et puis je me déplace comme ça là. Vous allez bien? Si je suis au point A et je me déplace vers le point B, d'accord? Donc il y a une distance. D'accord? Et il y a encore il y a le temps les diètes. Donc il y a le temps TA et il y a le temps
فين وصلت تي بي. D'accord. Donc, quand on parle de mouvement, on parle de référentiel au margé, on parle de deux repères, واحد ديال الزمان واحد ديال l'espace occupé, c'est-à-dire la distance, المسافة اللي كيكونوا في المرجع. دونك شنو هو repère d'espace؟ نشوفوا كل اكس بوحدو. Le repère d'espace permet de déterminer la position du mobile. Donc d'espace, c'est-à-dire فين هو، واش sur sol ولا sur un niveau ولا sur واحد العلو معين، هو le repère d'espace. هنا espace هنا مجال حنا خدامين. L'objet en mouvement par rapport à une position arbitraire choisi comme origine. Le choix du repère d'espace se ramène au choix d'un système d'axe à la référence. Donc خاصنا نشوفوا المكان اللي حنا فيه هو d'espace. repère d'espace c'est-à-dire كنشوفوا المكان اللي حنا فيه. Sur une droite مثلا si le mouvement est rectiligne. شنو هي rectiligne؟ c'est-à-dire خطي في واحد الخط. donc ne change pas, c'est pas, ne change pas de mouvement de ligne, et donc sur une ligne ici il y a rectiligne. إلا كانت الحركة خطية, la position du mobile est déterminée par la connaissance de l'abscisse X. c'est-à-dire إلا كانت خطية خاصنا ضروري نعرفوا المرجع هو الأو من كنبداو le déplacement, ou après le point ديالنا M, ça peut être un ballon, ça peut être une voiture, ça peut être une bicyclette. Donc c'est le point M. Donc les objets في الميكانيك كما قلنا في الريفيرونس في لا لوسون ديال التجاذب الكوني, قلنا بان الكوكب ميم الكوكب ولا اي حاجه صغيره كنعتبروها ان بوين في لا ميكانيك. دونك اون ريدوي كلشي ان بوين, وهذاك لو بوين شنو هو نورمالمون هو المركز القصوى ديال الجسم ديالنا. داكوغ. سي بور سا هنايا دابا في هاد لا لوسون غنخدموا مثلا لي بوين كاملين ولا اي حاجه او موفمون نخدموها بان بوين. On s'en fout ici d'un ballon, ou une voiture, ou une bicyclette. D'accord? ولكن خاصنا par rapport المرجع باش نعرفوا la distance parcourue par M. Si je suis là, une personne هنايا لقاتني M prime, ما ديش تعرف شحال دات المسافه الا ما عرفاش منين اصلا جيت. D'accord? Donc l'origine c'est ou الاصل c'est un critère très intéressant. Bien évidemment هذا كيتسمى l'abscisse او الاوفسول. دابا نشوفو توجور غير هذاك ليسباس. الا كنا سور لو بلان, داكوغ, دابا هنايا في الاول عطيتكم ريكتيلي, ستادير عندنا الجسم ديالنا كيتحرك لينا في واحد الخط, حركه خطيه, يعني كيمشي في اكس واحد. ولكن الا كديبلاصا لينا في واحد ليسباس لي 2 دي, ستادير ان اسباس هكذايا, كيدير لنا ان موفمون. دونك باغ اكزومبل مشى هكذا وابخي طلع هكذا, دونك مشى في ان نيفو. دونك في الاخر كيكون عنده واحد لو بوين ام باش نعرفوا شحال المسافه اللي قطع هذاك الجسم باش يوصل لو بوين ام. الا ماشي ريكتيلين اوني داكور, ماشي خطيه, دونك الا في هنايا في ليسباس, الا تغني في ليسباس. دونك اون روبير هاد لو بوين ام باغ الاوفسول ديالو والاورتوب ديالو. وي او نو؟ درتو في لي زيتود ديالكم بريمير في الكوليج بان ان بوين عنده الاوفسول والاورتوب, به اون روبير سور المعلم ديالنا. دونك هنايا عندي لو بوين ام, عندي الافصول ديالو وعندي الاورتوب ديالو. دونك هاد المسافه او ام لي ديبلاصا الام من او لام كتسمى هي الافصول سويفون اي زائد الاورتوب سويفون جي. اسكو سي كلير؟ à ce moment là بغينا نشوفوا هاد المسافه هي racine ديال x au carré plus y au carré. supposons m دات الافصول جوج والاورتوب 5. داكوغ. دونك شحال هي او ام؟ المسافه او ام كنديروا لها بحال هكذا, هي زعما المسافه او ام racine كوا, racine جوج au carré هي الاكس زائد 5 au carré. Voilà.
Donc il y a racine quoi? 4 plus 25, ça fait combien? Il y a racine 29. Après on ajoute l'unité. Donc هذه هي OM المسافة وشو راك تسميوها هي D. المسافة parcourue par الجسم ديالنا. سي كلير محمد؟ دونك هنايا الا كنا كنديبلاصاو في ان اسباس، مثلا دخلنا لون شومبر اون سو ديبلاص غير في الارض، كتسمى سيغ لو موفمون سيغ ان بلان ولا في واحد المستوى. Il est intéressant de travailler dans un repère orthonormé pour repérer la position du mobile. Faites attention, toujours je suis orthonormé, c'est-à-dire ممنظم. ممنظم c'est-à-dire هنايا خاص يكون ديجا ممنظم فيها جوج الحاجات. خاص هاد الاو اكس يكون عمودي على الاو جي، الاو اي داكوغ. وفيها الحاجه الثانيه بانهم كلهم عندهم وحده، الا اختارينا هذه هي واحد دونك سي او جي حتى هي كتساوي واحد. خاص او اي تكون كتساوي او جي في المسافه، داكوغ. دونك المعلم اللي كنخدموا فيه جوج، خاص يكون اورتونورمي، واورتونورمي فيها جوج ديال المنظم فيها جوج ديال الخاصيات. الخاصيه الاولى خاص هذوك لي زاكس ديالنا ولا اللي يكونوا متعامدين، والخاصيه الثانيه خاص المسافه او اي كتساوي المسافه او جي. باش كنت بارل هنايا مثلا دو دونك ايفيكتيفمون درنا جوج ديال لي كاز. كنت بارل دو 5 دونك اون ا بارتي دو لا ميم ديستانس، دونك اون ا ايسي ام. اسكو سي كلير؟ Je passe. Dites-moi s'il vous plaît. C'est pas clair à Sad. Je répète, c'est pas grave. Je connais ma femme. Bonsoir Khalil. Sad, qu'est-ce que t'as pas compris? Zama comment on dit CMM ou là كيفاش نحسبوا المسافة OM? Ah, je passe. D'accord. Claire, ok. Donc pour tout le monde, je passe. Donc là-dessus كيفاش نحسبوا المسافة OM. دونك هنا كنقول بان الحركة في مستوى ماشي خطية. دابا في ليسباس الا دخلنا اون شومبر ما بقيناش غير في الارضيه كنتحركوا في ليسباس اكس و ايغريك، نقدو دونك بحال مثلا سي ان وازو دخل لا شومبر ابخي ديبلاصا في البلون ا سارتان مومون طار وشاف 3 دونك il faut طار الى travailler avec في ليسباس، داكوغ. دونك نهضروا على ليسباس سي 3 دي. وعارفين كيفاش نحسبوا المسافه او ام في ليسباس؟ جو بونس درتوها في الماتيك. دونك الام كيكون عنده الافصول والارتوب والانسوب، داكوغ. كيكون عنده ثلاثه الحاجات، عنده الاكس والايغريك والزد. دونك باش نحسبوا المسافه او ام هاد او هادي هنا بغا نحسبوها، ولكن شنو هو لو بوين دو ديبار منين جاتنا هذيك الحاجه اللي كانت اون موفمون. دونك او ام نعاود نكتبها غير هنايا الا ما كانت كتبان لكم الكتابه فلو، هي الكوردوني ديال نسميو هنا ام صغيره ام صغيره ام صغيره، هي الافصول سيفون اي زائد الارتوب سيفون جي بلس زد ام سيفون كا. لابسيس لوردوني اي زد، داكوغ. وشنو هي المسافه او ام؟ توتالوغ سي راسين حتى هي ملي كتكون عندها جوج غير الافصول والارتوب نديرو غير اكس والام، وإلا كانت عندها في المستوى يعني خاصها ثلاثه ديال لي موفمون، كنتحركوا ادغوات وكنتحركوا اغوش وكنتحركوا في لا هوتور. دونك سي 3 ادغوات اغوش وفي لا هوتور، داكوغ. دونك فوز افي نوتو هنايا كيفاش كنحسبوا او ام في المستوى و او ام في ليسباس في الفضاء. Les autres pour les oui ou non, c'est clair, c'est intéressant parce que je oui ou non pour que je puisse passer ou là. Ou là je répète, on est ici pour comprendre, s'il vous plaît. Najwa, qu'est-ce que t'as pas compris s'il te plaît? Je vais نعاود لك. Je ما فهمتيش.
نعطيك ان اكزومبل كومون كالكولي او ام في ليسباس في الفضاء. dans la courbe. Donc je reviens. داكوغ. هاد ام هذا كيفاش وصل هنايا؟ دونك في الاول كنا في لو بلون. لو بلون هو هنايا هي الارض. داكوغ. كانت كيديبلاصا. جو برون اون اوتر كولور. كان كيديبلاصا الام في الارضيه. ابري الى شوازي باش يرجع حتى للفوق. داكوغ. حنا شنو كيهمناش من داز باش يوصل لهاد لو بوين ام. كيهمنا غير هاد لا ديستانس. كتهمنا غير لا ديستانس او ام. داكوغ. ولكن حنا عارفين بانه خدم في ليسباس اون ترافاي سور ليسباس دونك انا بو با روبيري الا كنا غير ام نخدمو غير باكس و زد الا كنا غير في ليسباس هذا. ولكن بيسكو الا شوازي دو باش يطلع عاوتاني ياخد اون نوتور ولات عنده الاو ام المسافه او ام كتساوي الافصول او كاري زائد الارتوب او كاري بلس زد او كاري. داكوغ. والافصول شنو هو؟ كناخدو هاد لو بوين. نسي نمسح هادشي باش نعاود دونك كومون تروفي ام في لا كورب. ام هذا هو لو بوين. وي او نو؟ كنديرو لا بروجيكسيون اورتونورمال في لو بلان ياك. اين فوا كنوصلو لهاد لو بوين فيت اتونسيون كنديرو لا بروجيكسيون اورتونورمال sur y pour avoir ym. داكوغ. ومن ندير هاد لا droite هادي خاصني تكون باراليل هادي. داكوغ. après avec une autre couleur par exemple الا بغيت xm ديال هاد لو بوين كنمشي parallèlement à y حتى je tombe sur le point xm. D'accord. Et pour avoir z, كندير la projection sur OZ هنايا راه عمودي وكنلقى ZM. donc j'ai XM و j'ai YM وعندي ZM. سي كلير نجوى؟ ولا لقيت الافصول والارتب والانسب يمكن لي نحسب المسافه او ام باغ لا غاسين ايفيدامون ديال اكس الافصول او كاري زائد الارتب او كاري زائد زد او كاري الانسب. نجوى سي كلير؟ دونك خاصنا نعرفو نحسبو المسافه. خاصنا هاد الاو ام نكون عارفاها شحال في الاخر. لاخاطش هادشي كامل علاش كنديرو؟ لاخاطش السرعه اش كيساوي بارابور المسافه والزمن؟ السرعه شحال كتساوي؟ لا فيتاس سي المسافه سور الزمن. وشنو هي المسافه؟ هي المسافه اللي دار هذاك الجسم اون ديبلاسمون والمسافه هي او ام. كان في لو بوين او ورجع لام دونك الى باركوري واحد لا ديستانس ديال او ام. هذه هي دي. دونك خاصنا نكون عارفه كل شاك فوا الا كنا في ليسباس ولا في لو بلون ولا ريكتيلين نكونوا عارفين شحال هي دي كيفاش كتحسب. نجوى تا اون اوتر كيسيون لي زوتر؟ خاص لا لوسون هي موفمون اي فيتاس. خاصنا لا فيتاس نكونوا عارفين نحسبوها في جميع الحالات. نجوى يديكونيكتو انا كنتسناها سي با غاف. روبير دو طون. دابا شفنا حنا لو روبير دو ليسباس واش حنايا في خطيه ولا في مستوى ولا في الفضاء. دابا نهضروا على لو طون. lorsqu'un objet est en mouvement les coordonnées de ces différents points varient dans le temps. Il est alors nécessaire de définir un repère de temps. C'est normal. في الوقت ضروري خاصنا حنايا بوغ ان ديبلاسمون خاصنا نعرفو كل بوين. الا كنا في لو بوين او شحال كانت المده غالبا كتكون زيرو يلاه بدينا. وإلا كنا في لو بوين ام كنكونوا وصلنا لواحد المده مثلا كتساوي تي ام. داكوغ. دونك لو روبير دي طون سي بريمورديال سي نيسيسير ضروري في الحركه.
et toujours كنرجعوا لو في كتساوي دي سور تي. حنا شفنا دي كيفاش هي المسافه كيفاش كتحسب. الا كنا ريكتيليني كيفاش كتحسب، كنا في ليسباس كيفاش كتحسب، كنا في لو بلون كيفاش كتحسب. سالينا من دي. دابا باش نشوفو تي الزمن حتى هو خاصو ان روبير. داكوغ. C'est en général un chronomètre mesurant les durées. Donc, كيفاش كنحسبوا la durée normalement, c'est chronomètre. Bien كنحسبوا la durée qui s'écoule depuis l'origine من بدينا حتى le point d'arrivée. شنو هي l'unité ديال de mesure ديال le temps؟ إما la seconde, إما l'heure, إما le jour, إما l'année. D'accord? L'appareil de mesure كيتسمى إما chronomètre ولا horloge ساعة. Donc إما الكرونومتر ولا l'horloge. La durée هي l'intervalle de temps qui sépare deux dates. Donc هذاك لو تيلي كيكون عندنا في لا فيتاس لتحت، c'est la durée qui sépare deux ملي كيكونوا فوق pardon حتى توصلوا ل. On a commencé pour avoir la durée ديال le cours d'aujourd'hui. On termine normalement à quelle heure? On termine donc à 21h et on commence à 19h30. Donc c'est la T finale moins T initiale. معايش بدينا. Donc on fait combien de cours? 1h30. 60 au 30, c'est-à-dire on fait 90 minutes. D'accord? Donc le temps toujours je vois le temps. كنديروا له دلتا باسكو سي ديفيرونس. سي ديفيرونس. هاد دلتا سي ديفيرونس. فوقاش بدينا فوقاش سالينا فوقاش بدينا باش نعرفوا شحال ضيعنا ديال الوقت. وهو اللي كنديروا في هنايا في المقام ديال لا فيتاس. سي كلير؟ جو بو باسي هاد لو سلايد. نجوى جواد. Vous avez des questions? Ok. دابا نشوفوا ناخذوا الجسم معين، جسم صلب، داكوغ، ونشوفوا لا تراجيكتوار اللي يقدر يدير لنا هذا الجسم، c'est-à-dire لو موفمون ديالو. لا تراجيكتوار شنو هي لا تراجيكتوار بالعربيه؟ المسار ديال الجسم. دونك شنو هي لا تراجيكتوار دان موبيل ولا هو المسار ديال الجسم صلب؟ هو لونسومبل دي بوزيسيون سكسيسيف كيل اوكوب au cours de son déplacement. D'accord? انا كنت في هذا لو بوين باش نعرف لا تراجيكتوار ديالي ولا المسار ديالي خاص شي واحد مثلا ناخذ اون فواتور، ناخذ هنايا تي تيغال 0 كانت في هذا لو بوين، تي تيغال الى بارتي تو دروا تي تيغال 2 secondes كانت في هذا لو بوين، après في هذا لو بوين، après il a fait un virage, après ici, après la remonter, descendre, etc. Donc هاد لي بوين هادو هما هاد لي بوين، هاد النقط هادو ولا لي بوزيسيون، مجموعه ديال لي بوزيسيون سكسيسيف وحده مور وحده occupe au cours de son déplacement. Donc ملي كنجمع هاد لي ديبلاسمون هاد لي بوزيسيون كاملين كيعطيني المسار ولا لا تراجيكتوار ديال لو موبيل ديالنا. داكوغ. دونك العشره رسمت هذه هي نورمالمون سي بديهيه، ولكن ملي كنقولوا اون تراجيكتوار باش نعطيو التعريف ديالها غادي نعرفوا بان سي ان لونسومبل دو بوزيسيون كي اوكوبي هذاك لو موبيل بوندون سون ديبلاسمون. دونك شنو هو المسار؟ هو المجموعه ديال المواضع التي مر منها الجسم الصلب. سي كلير؟ دونك هاد الجسم هذا اللي عندي هنايا il est en mouvement كي داير الموفمون ديالو، واش كاين ان روتاسيون ولا كوا؟ دونك انا بحال اسانسور، سي ديجا اسانسور. دونك l'ascenseur suit une واحد مستقيميه. داكور. سي ترانسلاسيون سي ازاحه. ديجا ان موفمون دو ترانسلاسيون سي ازاحه. انا نكتب ازاحه بالعربيه بالناس العربيه.
Donc, un mobile effectue un mouvement de translation, c'est n'importe lequel de ces segments se déplace en conservant la même direction. Mais il faut que la translation, c'est-à-dire, il a خدينا, je reviens. Il a خدينا شو كيقول لك la définition. فوقاش كنقولوا il est en mouvement ولا il est en إزاحة, حركات إزاحة. il a خدينا هاد لاغي هذا. هنا كان في ديبار ليطاج زيرو. ابخي من نطلع ليطاج 1 هاد لاغي كيفاش كان عمودي. دونك يبقى عمودي. كنقولوا بان كان في ازاحه مستقيميه. داكوغ. الا خدينا هاد لاغي كيفاش كان باراليل ا سا. دونك خاصنا نمشيو نشوفو من نرجع في الايطاج الاول لقينا هذا الي في الميم بوزيسيون. دونك كنقولوا ترانسلاسيون. ترانسلاسيون كتكون عندنا حاجه كنزيحوها بواحد لا فاصون اللي مستقيميه. سي كلير. لان جو بارلي ازاحه ما كنهضرش على النوع ديال الحركه. حركه مستقيمه سي كلير. داكوغ. المتجهه لا تتغير. تري بيان لو جو. نشوفوا ان موفمون دو روتاسيون. ان موبيل افيكتي واحد الحركه دورانيه. دونك حركه دورانيه. Tous ces points décrivent des arcs de cercle centrés sur l'axe de rotation. فوقاش كنقولوا بواحد الجسم كيدير حركه دورانيه الا خدينا اي بوين في الجسم كنلقاو بانه كيدير روتاسيون كيدير حركه دورانيه. باغ اكزومبل في الاول كانت عندنا ا هنا و بي هنا وفي لا روتاسيون ونحداو غير ا. في الاول نحدا غير ا انا نسحب به لها محور دوران. تري بيان. دورانيه ملي كتكون عندها لها محور دوران. دونك سي لو ديبلاسمون هنايا وهذا هو محور دوران. دونك في الاول كان هنا ابخي كانت هنا في اللحظه الثالثه كانت هنا. دونك نشوف غير لي بوين دو ولا لي بوزيسيون توتالور اللي رسمت لا بوزيسيون ديال لا فواتور. دونك هنايا شنو كيبان لي بان هاد لي بوزيسيون بلو ديال كي دايرين حركه دورانيه حول واحد المحور دوران sur autour d'un axe de rotation. D'accord. À ce moment-là كنقول بان هاد الموبيل اللي هي هاد لاغو ولا هاد العجله هي في حركه دوران. لها محور دوران فيكس سي سيغ. خاص يكون عندها لها محور دوران فيكس. لاقاش الا خدينا مثلا لاغو اللي ملي كنحركوها في بلاصتها سي حركه دورانيه بارابور هذاك المحور اللي قلتي يا خليل. دونك التورن اوتور دان اكس فيكس. ولكن الا كانت العجله كتمشي مثلا سوغ لاغو شنو كدير؟ ما كديرش واحد الحركه دورانيه على لاغو. العجله بارابور الشارع. توتالوغ اون فا ديسيني هذيك العجله على الشارع ولا على الطريق. C'est clair, donc je ferme le slide pour ouvrir l'autre. دونك هنايا شفنا عاودوا تذكروني شنو هما لي موفمون اللي شفنا في لي سلايد اللي فاتوا. شفنا حركه ازاحه ولا مستقيميه وحركه mouvement rectiligne curviligne et un autre mouvement c'est rotation. C'est mouvement rotation. دابا غادي نشوفوا un mouvement curviligne. فوقاش كنقولوا curviligne un mobile effectue واحد le mouvement curviligne. Il a les points ديالو décrivent une courbe. ملي كيكون عندها واحد المنحى كيلكونك هكا ولا هكذا. دونك واحد المنحى اللي ماشي هو مستقيم وماشي هو روتاسيون دونك كتسمى كورفيلين. شنو هي كورفيلين بالعربيه؟
La دائري c'est rotation. منحني très bien. C'est curviligne c'est منحني. Donc un mouvement منحني اللي ماشي هو مستقيمي وماشي هو دائري كتسمى منحني. اوكي سي هنا كتسمى اون تراجيكتوار كورفيليني ولا بارابوليك شلجميه. داكوغ شفنا الشلجم ديال في الماط دونك كيما كنقولوا كورفيليني ولا شلجميه توجور لا تراجيكتوار. وعاودوا فكروني بالتعريف ديال تراجيكتوار هو لونسومبل دي بوزيسيون كي ابري هذاك لو موبيل او سو ديبلاسون يعني مجموعه من هو الموضع الذي اتخذته هذاك الجسم المتحرك في الحركه ديالو. دونك هادشي كامل شفنا انواع الحركات انواع ديال لي موفمون وشفنا سي كوا لي روبير ديال لو طون سي كوا لو روبير ديال ليسباس ولا ديال دي. دابا نرجعوا لا فيتاس. لو كونسيبت دو موفمون بعدا شنو هو المفهوم ديال الحركه. وشوفوا اول حاجه مفهوم لا فيتاس السرعه. مفهوم السرعه. On caractérise la rapidité d'un mouvement par une grandeur physique appelée vitesse. D'accord. La rapidité التسارع ديال واحد الحركه سميناها في الفيزيك une vitesse. هاد لا grandeur هادي اللي هي vitesse il y a à la distance parcourue à la durée parcourue. donc هاد السرعه هادي اللي هي عندها علاقه بلا رابيديتي بالتسارع. donc lié à quoi à la distance parcourue à la durée parcourue. c'est v est égal à la distance à la durée. donc la fameuse relation, la première relation d'ailleurs qu'on a appris. Donc exemple d'application, on va appliquer un gendarme arrête l'automobiliste et lui certifie qu'il vient de le flasher à 157,6 km par heure. Donc le gendarme il a flashé une photo ديال هذاك l'automobile اللي جاب واحد السرعه ديال 157.6 km في الساعه. Le conducteur شو قالو lui répond que c'est impossible car il ne roule que depuis 2 heures et il n'a parcouru que 150 km. Donc avec ça شنو قالو بان c'est impossible هادشي اللي فلاشيتي par le radar parce que انا يلاه درت ساعتين ديال الطريق و j'ai parcouru 120 km. donc شحال ديال الوقت il a perdu. شحال il a passé combien de temps pour c'est 2 heures. Combien de kilomètres il a conduit? C'est 120 kilomètres. أول حاجة عندي السرعة بالكيلومتر وبالساعة. donc je garde هاد les unités هادو c'est juste. Qu'est-ce que je vais calculer? Le conducteur شك في هذيك لا فالور اللي عطاه لو جوندارم دونك غادي يعاود لي كالكول. هو عارف بانه il a parcouru exactement 120 km pendant 2 heures. donc il va calculer la vitesse moyenne de l'automobiliste اللي هي مسافة على الزمن اللي هي 120 على 2 اللي هي 60 km par heure. d'accord. que représente alors la vitesse indiquée par le gendarme? que représente la vitesse indiquée par le gendarme? que représente à 157,6? حاولوا غير تفهموا هنايا باسكو كاينين جوج الحاجات. يقدر هذاك لو كونديكتور السرعه اللحظيه تري بيان ريبريزونط غير السرعه اللحظيه في واحد اللحظه
معينة. ولكن هذا لو كوندكتور qu'est-ce qu'il a calculé? Qu'est-ce qu'elle a calculé? La moyenne. السرعة. شنو هي السرعة؟ la vitesse moyenne. السرعة المتوسطة. très bien. donc السرعة المتوسطة c'est rien à voir avec السرعة اللحظية. السرعة اللحظية هي في واحد اللحظة معينة. je peux conduire dès le début à 100 à 60 km à 60 km, d'accord? À un certain moment, il y a un virage où je dois respecter 40 km par heure. Après, je rattrape, je peux accélérer et je conduis par exemple à 70. Donc, les vitesses c'est instantané. Donc, la position ou la vitesse ديالها. ولكن en général, السرعة المتوسطة ولا la moyenne, en général, c'est 60 km par heure. donc كلشي فهم شنو هي السرعة اللحظية وشنو هي السرعة المتوسطة. نجوى محمد سي كلير. دونك لحظة في لحظة معينة ومتوسطة هي شحال تقريبا في لا موين. لا موين كنعرفوها كاملين كنجيبو مثلا 20 18 12 sur 20 ديال لي نوت. ولكن لا موين هي شحال اللي لا موين سي نورمال سي لا فيتيس متوسطة السرعة المتوسطة. ولكن انستونطاني ستادير كنبقى كل ماده ونشوف شحال جبت فيها. ولكن في لا موين سي لا موين ستادير كناخذ من هنا وكناخذ من هنا بور كالكولي لا موين. دابا غادي نشوفو دابا انا غير بوغ رافيشي لا ميموار نشوفو دابا كل وحده لا ديفينيسيون ديالها اكزاكت. دونك السرعه المتوسطه lorsque mobile parcourt une distance L pendant واحد la durée delta, sa vitesse moyenne هي شحال المسافه قطع على المده. والunité c'est mètres par seconde ou la mètre seconde moins 1. L'unité de la vitesse la plus couramment utilisée est kilomètre. Donc toujours dans les voitures, j'ai parcouru ou je conduis à 60 km par heure. Donc toujours on parle de heure. Donc خاصني pour باش نحول مثلا الى لقيت شي حاجه 6 متر par seconde ولا 60 mètres par seconde. Si je veux l'écriture en kilomètres par heure, خاصني نعرف ندير la conversion. Comment faire de la conversion هادي؟ كنحطوها بحال هكا. C'est quoi 60 mètres par seconde? C'est-à-dire 6 mètres على 1 seconde. D'accord? كل وحده كندير لها la conversion ديالها. Donc 1 mètre شحال فيه كيلومتر؟ 1 mètre شحال فيه كيلومتر؟ C'est 1000, très bien. و 1 seconde شحال فيها من heure؟ une seconde شحال فيها من heure؟ c'est 1 heure هي اللي فيها 3060 secondes. donc هنايا on divise par 3060. Là, c'est pas 60. هنايا 1 seconde شحال فيها من الساعة؟ طريقة ولا علاقة ثلاثية. داكوغ. دونك هذه هي السرعة المتوسطة. نشوفو دابا الفيكتور فيتاس. دابا لا فيتاس نورمالمون كنديرو لها بالفيكتور. Est-ce qu'on a fait une... Ah oui, c'est juste. Donc on a une question de conversion, ça fait. Donc c'est 0,001. وهنايا c'est 1 sur 3660. donc هنايا c'est إلا درنا هذا في الماتش نديرو هي 0,001 fois 3600 sur 1. D'accord? Donc ça fois 0,01, ça fait combien?
Ça fait combien? شنو هي 0001 c'est 1 sur 1000. Donc 3600 sur 1000 ça fait combien? 3,6. D'accord? La petite 300 3,6. Est-ce que c'est clair? C'est question de conversion. Donc خاصنا نكونوا عارفين بان اي فيتيس عندنا خاصنا نعرفوا نحسبوها بالكيلومتر باغ اور. دونك شنو نديرو اشاك فوا دابا شنو نستافدو من هاد العلاقه هادي؟ اي حاجه لقيناها بالمتر باغ سكوند وبغيناها بالكيلومتر باغ اور كناخدو هذيك الحاجه ونضربوها في كوا نضربوها 3.6. Et d'abord on a montré comment par quoi on multiplie. D'accord? Si j'ai 50 mètres par seconde, combien en kilomètres par heure? Je prends 45 et je la multiplie par quoi? فاش كنضربها je la multiplie par quoi? 3,6. Ça fait? Vous suivez avec moi? Donc allez, il faut pour toutes. عندي واحد لا فالور وبغيت نرجعها كيلومتر باغ اور كنضربوها في 3,6. Très bien les joueurs. دابا نشوفوا هذاك لو فيكتور فيتيس كيفاش كنرسموه. Si à l'instant T1 le mobile est en M1 donc هنايا دار départ et à l'instant T2 le mobile est en M2. D'accord? Le vecteur moyen entre les deux ou les instants T1 et T2 est M1, M2. هذا هو le vecteur. M1, M2. C'est un vecteur qui relie deux points. D'accord? C'est M1, M2. À ce moment-là, شحال هي la vitesse هو le vecteur M1, M2 alors T2 moins T1. La différence du temps ou la distance M1, M2. D'accord? حنايا tout à l'heure في لو كور قلنا بان كنقولوا او ام حيت عندنا هاد او هو مناش بدينا الحساب. دونك الا كنا بدينا الحساب من واحد البوان واحد اخر سميتو ام 1 ماشي مشكل ولا بوزيسيون فينال هي ام 2. il s'agit de la même chose. خاصنا نعرفوا ام 1 نعرفوا ام 2 ماشي بالضروره نبداو يقدر يكون هذا هو لوريجين وما بديناش من لوريجين بدينا من واحد البوان بعيد على لوريجين. داكور دونك هادو ما يتلفكمش سي سون دي بوين سور لاكس. سي كلير. دونك السرعه اللحظيه دابا هي اللي قلنا في لحظه معينه. lorsqu'un mobile parcourt واحد la distance infiniment petite هي ديستانس صغيره اللي هي dl pendant une durée très petite dt. d'accord علاش لا انستونتاني لحظيه. دونك ما غاديش نشوفوا حنايا حتى يضرب 120 كيلومتر عاد نحسبوا السرعه اللحظيه هذه كتسمى السرعه المتوسطه. الا بغينا لحظيه نشوفوا غير هنايا هي في واحد اللحظه معينه. سي بور سا ما كنقولوش ال كامله ما كنقولوش لا ديستانس كامله كنقولوا غير واحد شويه ديال لا ديستانس دي ال والزمن اوسي كنقولوا غير واحد شويه ديال الزمن باسكو سي لحظيه في واحد البارتي. اوكي دونك لا فيتيس سي شحال في هذيك اللحظه ديك المسافه اللي اختارينا على المده اللي ضيعنا في ديك المسافه الصغيره كتسمى لحظيه. و لا فيتيس انستونتاني سا بو اتر ديفيرونت. هنايا لا فيتيس انستونتاني هي ماشي هي لا فيتيس انستونتاني هنايا. Donc c'est différent. Parce que la voiture par exemple, elle peut freiner, ou qu'elle zide, ou qu'elle s'habesse, ou qu'elle s'arrête, ou qu'elle décide, ou qu'elle dort. Donc il y a plusieurs mouvements. Donc كل لحظة عندها السرعة ديالها. C'est une distance نجوى. غير هنايا علاش كنقول لها دي ال حيتاش دي كاملة سي بوكو. دونك غناخد غير ان ديبلاسمون. ان ديبلاسمون صغير. داكشي علاش كنقول دي. ان ديبلاسمون صغيور. سي اون متر. D'accord. و تا دي تي كناخدو غير واحد المده ان ديفيرونسيال دو تي c'est-à-dire واحد دي صغيره واحد لو طون صغير. سي انتر une minute ou 2 minutes. c'est pas entre ساعه و حتى 2 heures après. D'accord. Détermination pratique. Un enregistrement de l'ensemble des points brûleurs locales laissés par un mobile autoporteur à des intervalles égaux notés delta t.
في لو تي بي في اللي ديروا تاخذوا واحد الموبيل اللي كيبقى يكون على واحد الورق كيتحرك واشاك فوا كيخلي لك ان بوين. دابا تشوفوا تي بي جو بونس درتوها في لي زاني بريسيدونت. دونك ان موبيل بحال سيلندر اي سو ديبلاس اربيتريرمون وفي هذيك الحركه ديالو كيعطيك واحد النقاط كيبقى يغرافيهم لك سور بابي. ابخي هذيك النقاط كنقدروا نحسبوا ناخذ مثلا هذه المسافه هذه ونحسبوا السرعه اللحظيه في هذا المجال. الا بغينا السرعه المتوسطه خاصنا نحسبوا هذا ديستانس كامله. سي كلير. كذا موفمون ريكتيلين ان موفمون ريكتيلين لورسكو لا تراجيكتوار قلنا فوقاش كتكون دغوات مي كيكون مستقيميه الا كانت دغوات. ريكتيلين سي سيغون اون دغوات ان انستون كيلكونك. داكوغ. دونك هنايا غادي نشوفوها في لي زابليكاسيون توتالور ولكن لا فيتيس دابا هي ناخذوا غير واحد ملي كنبغيو اللحظيه كنشوفوا غير فين كنا والبلاصه اللي كنا فيها لا بلو بروش. دونك اونتر سا اي اونتر سا سور لا ديستانس دو تي دو تو. علاش دو تو؟ حيتاش اختار هنايا هذا ام اي وهنا ام اي بلس 1 ما بين هنا وهنا تو وما بين هنا وهنا تو. دونك لا ديستانس اللي خدينا شنو هي ام اي 1 ياك. وشحال لو طو اللي ضيعنا هنايا تو وضيعنا هنا تو هي جوج ديال لي تو. هادو كتسمى هي تو سي روماني حرف روماني. Dans l'enregistrement créé par un mobile autoporteur par une échelle réelle avec taux est égal à 20 millisecondes. C'est vrai. Donc on va fermer la session. On va fermer la session de Google Chrome carrément. On se reconnecte à l'application dans 5 minutes. D'accord? C'est bon? De la session, on va se reconnecter dans 5 minutes.